ڄامشورو ٽائون ڪميٽي جي وارڊ نمبر چار تي جي ڊي اي پاران نامزد اميدوار مختيار علي چانڊيو پي پي اميدوار غلام شبير چانڊيو جي حق ۾ هٿ کڻي ويو آهي. P P M P A Sardar Khan Chandio ۽ Nawabzada Burhan Khan Chandio جي هدايت تي جي ڊي اي پاران نامزد ٽائون ڪميٽي ڄامشوري وارڊ نمبر چار جي اميدوار Mukhtiar Ali Chandio P P M P A Malik Asad Sikandar سان ملاقات ڪري پي پي اميدوار غلام شبير چانڊيو جي حق ۾ هٿ کڻي ويو. ان موقعي تي P P M P A Malik Asad Sikandar چيو ته پيپلز پارٽي عوامي پارٽي آهي جيڪا عوامي خدمت تي يقين رکي ٿي اهو ئي سبب آهي جو ڄامشورو اتحاد سوڌو مختلف تنظيمن جا اميدوار اسان جي اميدوارن جي حق ۾ هٿ کڻي پيپلز پارٽي ۾ شموليت ڪري رهيا آهن ملڪ اسد سڪندر وڌيڪ چيو ته مخالف وائڙائپ جو شڪار آهن عام چونڊن جيان مڪاني چونڊن ۾ به سڄي سنڌ جيان ڄامشوري ضلعي مان پي پي ڪلين سوئيپ ڪندي. ان موقعي تي مختيار علي چانڊيو چيو ته چانڊيا برادري جي chief P P M P A Sardar Khan Chandio ۽ Nawabzada Burhan Khan Chandio جي هدايت تي پي پي اميدوار غلام شبير چانڊيو جي حق ۾ هٿ کنيو آهي. چانڊيا برادري جي معززين ۽ پيپلز پارٽي سان لاڳاپيل M P A Ghulam Qadir Chandio, صوبائي وزير حاجي رسول بخش چانڊيو، رئيس معشوق علي چانڊيو، ۽ رئيس ممتاز علي چانڊيو مسلسل رابطي ۾ رهيا جن برادري جي مسئلن جي حل جي خاطري ڪرائي. غلام شبير چانڊيو نه رڳي وارڊ نمبر چار جو اميدوار آهي پر سڄي سنڌ جي چانڊين جو اميدوار آهي کيس ڀرپور نموني سان ڪامياب بڻائينداسين. ان موقعي تي محمد سومر چانڊيو، محمد سچل چانڊيو، حسين سنجراڻي، نسيم چانڊيو، سلمان ميمڻ، رضوان چانڊيو، مختيار چانڊيو، رضوان ڏاهاڻي، حسنين سنجراڻي ۽ ٻيا پڻ موجود هئا.